ده هالقصة. بسم الله الرحمن الرحیم. به الله پاکی و بخشنده و مهربان ناما. شروع کنیم به الله ناما و جهان قصه، چونکه یک قصه ترجمه قرآن مجید ہے نا، و بسم الله ضروری که مردم بسم الله بانی. الله ناما گرگین قرآن ترجمه کرد، قرآن ترجمه جا قصه دوشی ما ادا حضرت موسی علیه السلام وقتی که بنی اسرائیل ویل کو شو کوسرا کوتورا که الله کنه گپ به جا خبر بکن و نی هم شرشتا گم بچڑا گنا تو جوڑے انتگا شانی باگوان نام بچڑا هم شانی باگوان نام بچڑا کہ هم بچڑے میر محبت ہم باگوان بچڑے وقت من نام بوتے نام بچڑا گوا جان بچڑے محبت و دوستی شان دل تو کا نشتگا اور سامری جادوگر ہن جادو کو تک تندرو سامری جادوگر ہیں شانی امراہ نا سامری جادوگر درو جادو تو کا بند کو تک تان کہ گیر چا بچڑا دگا اللہ کلن شمشت ہر چی ہارون بیچارہ سمجھی نہیں، ہارون خبر نہ گرا نی وجہ حضرت ہارون علیہ السلام خبر گوش نداشت. آیا گوش بابا ما شمارا گوشین شی بچڑا وائل کنے اللہ باتا کنے اللہ پادشاہ دو جہانے بچڑ چے سنگ دستراش شما باتا ڈکتا یہ سنگ یعنی شمارا ورق دا سنگ پشما خوبی و شری کاری یہ چی شما بچڑے باتا کنگے بچڑا پرستش کنگے و یہ سنگ یعنی پشما ہور کاری شما رزق روزی دانتے ہیں شمارا چے دائیں بچڑ کہ شما تی معبود کتا کہ اللہ آسمانانی دو جہان مالکیں کہ آئی شما وائل کتا ایشی اللہ تعالی مزنے احسان شما سر اللہ تعالی چه احسان پشما کتا. افسوس خبریں کہ شما وتی حقیقی حقیقت مالکا چه رشتہ سستا بچڑا چه شما عبادت کنگے بچڑ شما گپتا وتی خدا کتا. اے قوم منی خبرہ گوش دارے اطاعت بکنے وگر نہ آئیے شمارا انجام آخر گڑا یہ برا بیتے سل بیتے گڑا سلیں یعنی مشکلان تو کا شما کا پہ اللہ کار شما سر نازل میں لیکن کہیں کہ بنی اسرائیل کے رگ و ریشہ تو کا بچڑے وجہ میر محبت لگتا او عاشقاں بچڑے میر محبت تو کشتگا و سامری جادوگر وجہ ہنچین جادو کتا شان تو کا ہما جادو اثر کتا تلسما جادو نکھیں کہ حضرت ہارون خبر گوش بداری گوشگا لگتا ما تئی خبر گوش نداریں بخاطر تو ما بچڑا وائل نکنے نہ شما گپا قبول کنے گوش دار دانگ تک موسیٰ علیہ السلام نایتے ما ای خبرہ چی یک انچی ہاں یک یعنی انچی اندازہ پشتا نریں یہاں چین جاہلین قوم یہ بنی اسرائیل قوم کے حدہ چی بہت حضرت موسیٰ علیہ السلام انگا وجہ کو تور سرایا کہ اللہ تعالی یہ حالا چی آیا خبر دا گوشتی کہ تو ادا وتی قوم ویل کتا اتکا گئے گوما گپ دیوان ہے واتی قوما یک شرین گولے باپا داتا شرین گولے کتا شرین گولے وتی منا لیب داتا شان زانے چے بیتا چه حرکت کتا سامریا حبر سرا عمل کتا اتکگام بچڑے اڈ کتا بوتے بچڑے اڈ کتا و ہمائے پجاری بیتگا ہمائے یعنی پرستش کنگا سامری واتاں گمراہ و ادگری ہاں گوما تھور گمراہ کتنا
از موسی علیه السلام و تی قوم سرا سک قوم نادانی و جهالت سرا جاهلی سرا باز افسوزی وارتو و غصه تو کا سک ناراحت بھی سک پریشان بھی غصه حالت تو کا همشه وجه خدا چیه رخصت کتو دیم پا قوما غصه یعنی هنچو ناراحت هنچو عصبانی هنچو یعنی فشار ناراحتی یعنی ناراحت پریشان کے حدا چی بے حد آت پتی قوم کر رہا آت قوم کر رہا ہنچو غصہ تو کہ ہنچو پریشان ہیں ہنچو کہ آت چو غصہ ہے ہنچو بے قابو ہیں یعنی اصلا قابو ہیں ہر کا دستی تری ردے لٹی گری ہوا ہنچو بے قابو ہیں وطر داشت ہم نکا وجہ ہنچو کہ آت توراتی کے جت پس بینا تورات زمین سر دور دا و ہنچو مستقیم آت نی بے حد یعنی ہنچو ناراحت ہیں بے حد و حساب وجہ آت کو تی براتی گئے ہارون و تی برات کر رہا آت کچھ مانتا رہنا گوشتا آت گوستے درو گئے ہارون بیچار گئے سر حالی کو ماتا نورچا شم بسامجیں شم وائل مکا تو کجا بیت گئے مانتا نہ سمجھیں شریط سر مانتا نگوا شم وائل مکا شم بسامجیں مانتا را تاکید نکو مانتا را سوج ندا تو پرچی چوکو تو پرچی منی قوم خیال نکتا آنی اصلاح نکتا تو راہ تو سوج ندات گا تو منی حبر خلاف حبر عمل کتا یہ چونے کارے تو کو نی وجہ حضرت ہارون علیہ السلام گوشت اے منی برات پیسرا تو منی گپاں گوش دار رندہ ہرچے لوٹے بکا ہرچے مہانا جنے بجا مشکلے نے اول تو منی گپا گوش دار بچا منتر چے گوشوں ماں شام باز سمجھے انتگام باز ماں تھوڑسی انتگام باز ماں دمکان انتگام ہرچے ماں شاہ نصیحت کو دا حدا چی بے حد یہ قوم کجیں کے شرارتیں قومیں انچیں زدییں قومیں کسی حبرہ گوش نداری یکیں دویں پادے کتا یکیں کوشا کے حبر مائے گئے حلاستی حبرہ ما گوش نداری حبر وطی کتا اصلا منی گپ پہ گوش نداشتا ہاں یہ حبر ضرور ہیں کہ مانگ وہاں جنگ نہ کتا مانگ وہاں جنگ نہ کتا گا بس ہمیں یکیں مانتا بیتا بس منا ہاں یہ چیزیں تورس بیتا مانگا وہاں جنگ کتے ہیں آہاں درو ہور بھی تک تھا اتفاق بھی تک تھا منے کوشتا گا منا وطی من ین پرا لشکر دیما کئی ورسی ین پری تا ویدانا بیت گی ناتفاقی گورا کپیشن توکا تا پدوشه مردمان توکا ناتفاقی جنگ تو دور دا تھا من چه بکتے ہیں توشه من نسکت وکتا گا مانگا جنگ کتے ہیں شان گو من جنگ کتا گا جنگ تو گورا خوشار پادت کا رنده بر توات کا پدا ناتفاقی منا چه کتا گا پدا یہ حبر ہے منا تھوڑس پیتا اگر ماں گوہاں مقابلہ بکتے ہیں تو آہاں منی قتل کھانا گیا کوشش کتا گا اس موسیٰ علیہ السلام دعا کو بسم اللہ الرحمن الرحیم رب اغفر لی ولی اخی وادخلنا برحمتک وانت ارحم الراحمین رب اغفر لی ولی اخی وادخلنا برحمتک وانت ارحم الراحمین ترجمہ اے منی رب اے منی اللہ منا و منی براتا ببخش بخشن تو کا جواب دے وتی و مارا وتی رحمتان تو کا داخل بکن کہ تو سکے مزنے مہربان و نہایت رحم کنو کیے و پدا است موسیٰ علیہ السلام سامری نیم گشو سامری گفت وجہ متوجہ کو سامری نیم گشو گسے تو کا گوشکا لگے سامری یہ تو چھ حرکت کو تھا کہ تو وات گمراہ بیتے گا و اللہ ہے ہزاروں سینکڑوں بندہ تو گفت وتی گناہ ہور گمراہ کو تھا
सामरी अवती जुर्म इकबाल को कबूल का उसी गुनाह मांग होता बेशक मना ची ई गुनाह सरजद बिते गुनाह मांग होता असले के मनी काराची मनी जादूची माय कार कोता हरचे बिता चमाम बिता चमानी यानी जीत औकात का मनी दलात का कि माँ ये कुछ कार बेकनो माँ हमसे गता बेचड़े वत मना बोता डुकोता वजह बेचड़ माँ डुकोता उसी वाह ये मनी कार बिता गुड़ा हस्त मूसा अलैहिस्सलाम गोश्त हनी तई यक सजाई हस्ते के तो दन जिंदगे दुरुस्ते लोगां चे दुरुस्ते मर्दमान चे अलग यानी जुदा ताना बेतर रे ये जंगल परा जंगल ये शहर परा शहर मर्दम तरह बगेंदम बेतचम हेच कस गुन तो हबर मकान तो हम मर्दमान बगेंदे बेतचे बखातरे ये ती गलती वास्ता ये इश्तबा तो कोता लाखों सैकड़ों मर्दों तो गता चल रहा दूर को तंगा बेचड़े वतमना बोते परस्तश खनगा तो ताकीब कोता ये थे सजाएं वाई ती गलती वास्ती सजा हमशे हर मर्द में के तई के रब आते तो चाह बेतचे वाह मर्दों तरब गना तरब बेतचा वाह हेच खस्ती नजदीका में थे वथो मर्दों वायल बकने बेतचे यानी जंगलान तो का तन्हाई चुम से वहशी जानवरानी पैमा जंगल पर जंगल बेतर रहे और सरगर्दान बे में जंगलान तो का हेच कस हर कतरा बगन चु वहशी जानवर पैमा बेतचा हर जगह तो बोझते थे ठिकाना वो जंगलियां में भी तें जंगली हैवाना में भी तराचे हेच मर्दों मेर मोहब्बत मखनते और मेर मोहब्बत तरा मदन हकीकत ऐसे के तो हजारों इंसानानी दिल तो का शिरक एर को था नापाकें चीजें तो अड को था संगत रास्ता तो क्या आया चाया अल्लाह ताला बंदायां तो जुदाई एर को था दरम्यान तफर्रुका जुदाई तो मैं एर को था दुए यानी अल्लाह बात वायल बकना संगे परस्त शब कना बेचड़ नाम तो दाता क्या अल्लाह जमीन सरा तो शरके दाम जता दाम जना माई गिरक वासा जाल तो गुशी पहला इंतानी दाम चेर को था कि मर्दमा वतमना ब्याह हमें बेचड़े में बोते परस्त शब कनाते हम शिया सब को खुदा विमानते असली खुदा वायल में कना सैकड़ों हजारों इंसान के आहां तो गता गुमराह को तंगा ये वास्ता तई सजा हमेशा आओ तई सजा हमेशा मंचा खुदा दुआ कनो कि हर कतरा बगनी बदची तो जंगली जानवरान पैमा बे हकीकत शे कि ये सजा अच्छे बदतर देखे सजा थी वास्ता नबी आओ के मर्दों कुल दुनिया हर कतरा बगंदी बदची वतरा चे बेबच्ची आओ दीर बरो वतो तरावती नजदीका ओश्तगा मैला और ताव हम बगंदे बेतचे हंची होश हवासी अल्लाह ते सरा बदानते हर कसी नजदीका तो बुरे तरह बगंदम बेतचा गुड़ा वजह आय चरान हजरत मूसा अलैहिस्सलाम बेचड़े हमें बहुत गे सोत की वो आई पूरी गेप्तान बेचड़े बोते पूरी गेप्तान उसी गे वजह दरिया तो का दौड़ दाता दरिया आपा दाती नी बनी इसराइल ओश्तातों को सैल चार कि मूसा चे कनेंगे मूसा दिमाग बरकत न कना तो मूसा अलैहिस्सलाम के जी छे बीतेगा मर्जी मां बेचड़े बोते परस्तश को था मर्ची बेचड़े सोत को वजह आपा दौड़ दा वाह आहा वती माबूद बनाए था बीतेगा मूसा दे मनी बरकत न कना वो आई दे वमा सरवती आई मा सुजदा को था मर्ची आइए ये अंजाम बीत के सोत को हक भी हक आगे दरिया तो करत का वाह ये वजह आई हकीकत है उसी
हस मूसा अलैहिस्सलाम बनी इसराइल चे गोश्ती परमाइश को गोश्ती शमा वती द्रोगें खुदाए हकीकत दीत इशें आई हकीकत कि आई वास्ता शमा वती हकीकी मालिक دیم شما ترینتا پا کلاوی پا نکلی وقتی من خدای که رشتگه آی شما عباد کتا آی شما پرستش کتا الله تعالی یعنی صاف ظاهر روچ نمروچ ناپرمانی کتا نگه شب تاریه که بوشی سوکا من رد کبتما ای قوم شما زانه شما چونه گلتی کتا شما سرا شما زانشان وتی سرا وتی جانان سرا ظلم کتا چه اندازه افسوسه خبرین که شما وتی آیه که شما را پیدا کتا مات پتان چند شفیقتر مهربانتر رفیق دوست قادر مطلق که الله تعالی قادر مطلق یعنی پادشاهی یکتا آیه شما ویل کتا بچڑ بندگی کنگو اور بوتے پرستش کنگ شما اختیار کتا آئی نیمگا شما شدگی که وتی اصلی معبود شما ای سمجھتا چین چو افسوس گپیں چه اندازہ غضب یعنی ناراحتیں گپے کہ چین چو جرأت و بی باکی ترس ثبوت شما داده هنی شما سزا ایشن که شما وتی پروردگار چه توبه بکنی و وتی ای مجرمان ای جرم معافی بلوٹے و وتی خون بریچے خون ریچک واسطہ بعدیں تیار ببے اگر شما اشیاء خواهش شما را هستن که شما را ای جرمات الله تعالی معاف کنته و اگر نه الله تعالی شما را نبخشی تا که الله تعالی چه شما راضی بی همشیه باید تلاپی همیشه کی خونم بریچم بنی اسرائیل خون ریچک واسطه تیار بیتم و ای سلنے پیل کشان کتگا اللہ ویل کتگا بچڑشان عبادت کتگا پرستش کتگا وتی معبود بنانتگا وشی جو اس فیل کیچ سے بچ گئے تھے ہر کس وشی پہلے چیا چگل لوٹتی سلنے کاری کتا خدای پرستشی ویل کتا شیچ لوٹی بے بچی بعدیں هر کسای فعل مرتکب کتگا همان که بطانی منجار بیتگا نا بگوان منجار هسته نا چون مثل ملا ها بطان چون منجار یعنی بطانی منجارم بگره بکشه یعنی هر کسا مکشه بطانی منجارم باید بکشه ما که منجار بیتگا شما را پرستش کنگا دعوت داتا گو چو پرستش کنه چو بکنه شما رانمایی کتا همان که پہلے شمارا راہنمائی کتا و کہ مرتکب بیتنا ایک کار واسه شمارا راہ سوچ داتا یہ کارا بکنے ہمشان بگرے بچڑ و مشہید کو والے بچڑے کے شمارا شایدہ کنگ واسطہ بچڑے پرستش کنگ واسطہ و وتی داستان وہاں قتل بکنے نی شمع توبہ گوڑا قبول بیتے بنی اسرائیل بزدلی و بے حمایتی وجہ بنی اسرائیل مصر توکا وشی کپتیون غلام بیتن کپتیون وجہ ہما فرعون قوم نام ہے کپتیون کپتی گوشن لاتے جا کپتیونی باز کپتوینی یک که نه بازین کپتیانی وشی غلام بیتن این بنی اسرائیل مردمه که غلامی توکا وشی بیتگا غلامی حالت توکا پیدا بیتگا غلامی حالت توکا شان چم پچ کتا
و غلامی حالت تو که ذلت و یعنی سختیشان برداشت کتا، از بس که شان غلامی کتا همین اندازه برداشت کتا شان دل کلا مرتا. ذلتشان احساس نبی، عزت تمناشان دلان تو که نی، همین فقط غلامی تو که پیدا بیدگنی. انچو تورسی پیرونا، انچو تورسی انتگا، انچو جتگا، انچو گتا ی ازیت کتگا، انی وقت من سایگی گندان تورسان. انچو تورسو کن بی حد و حساب. تورس هنچوشان دلان تو که نشتا پیرونا، هنچو این گتا ی ازیت کتگا بی حد و حسابوشی تورسی ته. شانی دلاچه تورس دار کنگ باز ٹیم لگی هنچو نبیشن دلاشانی باید چینچو پشتا برو تا که یه چیزا تورسشن دلاچه در بیه و شان دل بشی کلا مرتا. ذلت احساس نشان ها نه بیابرویشان احساس نه عزتشان تمنا هسته و که کسیشان عزت بدن تنگه وطی سرمستر وط با وطی پادشاه وط با این چیزانشان اراده دل توکانیشان انتظار بکنمشن غلامی بکنم بس. چون غلامی ترس هنچوشن دل توکانشتا که آزادی اصلا و نزان آزادی چیه شن دل کلا مرتا بی احساس احساس هیچ چیز نیسته. آن دلاچ کلا آزادی شده شان طرز زندگی گریبی و مسکینی از بس که گوازین تا پران قوم هنچو یا خار زلیل کتنگم بیاد دو ساب و غیرت شنی دلاچ کلا شده وش کافور بیتا شنی دل کلا هیچ نزانن غیرت چیه. نه ذلت کا افسوس، نه عزت کا ارمان، نه دوزخ سے ترسان، نه جنت کی خواهان. نه ذلت نه خاری افسوسی هسته، نه عزت لوٹو کا، نه دوزخ کا چه ترسان و نه جنت لوٹو کا. حضرت موسیٰ علیہ السلام اللہ حکم مطابق اراده کت که بنی اسرائیل بیت المقدس ببارتو همودا ساکنه بکا، همودا آباده بکا، همودا آزادی خالت تو که همودا آزاد میں اولا که پت پیروشنی همودا بیتیگان لوٹان برا همودا بیت المقدس مکانان آزادی شنبرسی همودا وطی ملکا آباده بنا برا همودا آباد بنا وطی آزادی سر زندگی بکنا. زندگی وطی آزادی گونا بغازین لیکن شانی پت و پیروک زمین هرچه وارث بیتگن او دا زمین نبیتا جای بیتا کنان توکا بیت المقدس. لیکن تمام یک قومی که اتکگن دا قوم کپتیانی چه فقط شر واقفا غلامی فقط زانا دیگه هیچ نزانا. ترسی انتشن دلا که بنی اسرائیل هنچین گوشی بی حد و حساب یعنی همتی نه کم همتی و سکی مدنین بزدلین قومی طبیعتا چه که هجبر ای او دا نروان گوشی که آها او دا رواک کنعانا که او دا یک قوم حشیش وشی او دا آباده. حشیش نمشته حششن یا حشیش او دا وشی حشیش ربطا آباد بیتگن. یک قومی حشش وشن حشیش او دا ربطا آباد بیتگن که وقت کنعانی وقت اتکم مصر آمارت من یعقوب آرتا نا یوسف زمانه گا نی دک قوم ربطا ملک آباد بی اما حشیش ربطا مد آباد بیتگن. آنی انچه بود پرستا و سکن زبردستی او جنگولین قومی همی حشیش قوم جنگولین قومی سکن زبردستی سخت مزاجان جنگولن سکن. نی وجه بنی اسرائیل بیت المقدس ناما چه وتی گوشان گران دست گران وتی گوشان سر گران داران که و دستا زیران گوشان سر داران و کشی دنگ تک ای زبردست قوم او دا هسته ما نرویم
ما نرویم بیت المقدسه دانگ تک ای حشیش قوم اودا چه در می آیا او ما اودا نره هست موسی علیه السلام هر چند کوشش کو که الله تعالی ورچه شما جهاد بکنی شما بری جهاد هم من شما مدتون شما کمک کن شما هم بلی طاقت ورن شما هنچه پکا ظاهر بی آوات چند هرچه وصیت کتا هرچه نصیحت کتا انگار نه انگار هنچه ترسو کن سایگا گندن ترسن مردمی که غلامی کتا که پیرانن چو لٹ داتا کجا شام آماده نبیتا میشی و آها جهاد شوق شی همین اندازه شیا یعنی حضرت موسی و تقریر کو بیان کو راهنمایی کو که جهاد شوق شن تو کا پیدا بی تا که ایک کار کننگ واسه جهاد واسه آماده با آنی واسه آسان بی جهاد بکنن تا که بیت المقدس شهر که حقدار هستانی ملک پت پیرو که برن تحویلی بگرن و این ذلت ها چه که مثل تو که ذلت و غلامی کنن چیشیه چی آزاد بما که انبیا و پادشاهی ها و تیگا تحویلی بگرن که آنی و تی شانه و تی پت پیرو که ملک لیکن غلامی زندگی واجه میں گوشی بند بھی ببخش گوشی نہیں کمت کا ویروس یا خود بخود بند بھی اللہ میارے